فوج، ٻالیں دی فوج، جناب عمر کئی فقر و فاقہ، آ ڳئے تھوڑی دیر مسیت دے اندر، تو کیوں شرماؤں، خوش تھی کے چھوٹے وݙے سارے آکھو سبحان اللہ۔ اللہ نے فرمایا، میرا محبوبا، ہاں، مٹی مارݨ تیݙا کم ہے، اندھا کرݨ میرا کم ہے۔ فرمایا، جیڑھے ویلے میرے محبوبا تساں مٹی چھڑی مریندے ہاوے، بظاہر ہتھ تہاݙا ہا، طاقت میݙی ہئی، ہتھ تہاݙا ہا، رحمت میݙی ہئی، ہتھ تہاݙا ہا، فضل میرا ہا، ہتھ تہاݙا ہا۔ اللہ فرمیندے نے، میرا محبوبا، مدد میری ہئی۔ میرے محبوب دی مدد کرݨ والا کون ہے؟ اچی ٻول نا ذرا، مدد کرݨ والا کون ہے؟ میرا دوست، میرے محبوب لکھدے نا، ڳالھیں ڈھیر لیکن شارٹ پیا کرینداں، چلدیاں چلدیاں میرے محبوب محلے وچ پئے ویندن، عیدگاہ محلہ، جناب من، اے فلانا محلہ، اے فلانا محلہ، اے فلانا محلہ، شہر دے محلے ہوندے نا، میرے محبوب اوں محلے وچ تشریف گھدی ویندے نا۔ رات the time ہے، جس محلے دے اندر میرے محبوب دا یار، میرے سئیں دا وفادار، سئیں تیݙے دلاں دی ٹھنڈک، سیدنا حضرت ابوبکر صدیق سئیں دا گھر ہے۔ سبحان اللہ۔ ہائے، او محلہ کتنا خوش نصیب، او ڳلیاں کتنیاں خوش نصیب، او ابوبکر کتنا خوش نصیب۔ رات the time ہے، جیڑھے ویلے میرے محبوب نے دستک ݙتی ہے، او مسلمانو سیاݨے ٻیٹھے ہو، جیڑھے ویلے بندہ دستک ݙے، جناب من، بندہ جتی پیندے، اٹھدے، جناب من ٹردے، آخر کجھ دیر تاں لڳدی ہے، لیکن یار، جیڑھے ویلے سئیں نے دستک ݙتی ہے، آواز ݙتی ہے، دستک ݙتی ہے، ابوبکر صدیق سئیں نے اے نہیں فرمایا، من بالباب، کون ہے دروازے تے رات کوں آوݨ والا؟ سیدنا صدیق باز دی طرح جھپٹ تے جلدی نال دروازہ کھولے نے، رحمت والے محبوب کوں رحمت والے جوان نے سینے نال لے تے میرے محبوب نے فوراً سوال کیتے، ابوبکر، ایݙوں دروازہ کھڑکے، ایݙوں فوراً کھولیا نہیں، ایویں معلوم ہوندے جاڳدا ٻیٹھا ہاویں۔ سݨو راجن پور دے روشن ضمیرو، انہاں بھلے ہوئے لوکاں کوں وی ݙسو، جیڑھے صدیق دے دشمن بݨدن، جیڑھے صدیق دی صداقت دا انکار کریندن، جیڑھے فدک دا بہانہ بݨا تے سیدنا صدیق اکبر سئیں تے طعن و تشنیع دا دروازہ کھولیندن، انہاں صدیق اکبر دے دشمناں کوں، نبی دے سہرے دے دشمناں کوں، امام الانبیاء سئیں دے وفادار کوں، یار غار کوں پوندن۔ ذرا انہاں کوں ونڄ ݙسائے۔ میرے محبوب دے یار نے جواب ݙتے، سئیاں، جیڑھے ویلے تساں فرمایا ہا ہجرت the time آسی، ابوبکر میکوں امید ہے توں میرا ہجرت دا ساتھی آسیں۔ فرمایا، سئیاں، اے تے میکوں توقع کائنا ہئی کہ میکوں محبوب میرے در تے ٹر آسن۔ اے انتظار ضرور ہئی، کوئی قاصد میرا محبوب بھیجیسی، میکوں سݙویسی، میں غلام امام الانبیاء دے قدمیں وچ ٹر کے جناب من سعادت حاصل کریساں، ہجرت دا ساتھی بݨساں۔ لیکن سوہݨیا، ہک ݙینہہ نہیں، ہک رات نہیں، پنج راتیں نہیں، 10 راتیں نہیں، 15 نہیں، 20 نہیں، 30 نہیں، راجن پور دے روشن ضمیرو، مٹھا ابوبکر، سوہݨا ابوبکر سئیں فرمیندن، محبوب، ایݙوں دروازہ کھڑکے، ایݙوں قدمیں وچ حاضر تھی ڳیا۔ ستا ہویا کوئی نام، 40 راتیں گزر ڳئے، متاں قاصد سݙݨ آوے، محبوب دے پہنچݨ چ دیر لڳے، میں 40 رات تھی ڳئے جاڳدا رہنداں۔ نعرہ تکبیر، صداقت صدیق اکبر، صداقت صدیق اکبر، عدالت فاروق اعظم، سخاوت عثمان، شجاعت حیدر کرار، نعرہ تکبیر۔ اے اللہ، خطا کار ہیں، گناہگار ہیں، ایہو جملہ جیڑھا اکھویندا پیا ہیں، ربا، ساݙی بخشش دا ذریعہ بݨا۔ میݙا یار، ݙوجھا سوال جناب امام الانبیاء سئیں نے کیتے، میݙا ابوبکر، جݙوں جی محبوب اماں فرمائے نے، کنڈا ایویں چا کھولی ہئی، دنیا والے جیڑھے ویلے دستک ݙیون، اندر والے ہمیشہ پچھدے رہندے ہن اپݨے اپݨے مولیاں وچ۔ عربی آہدن، من دق الباب، کون ہے دروازے کھڑکاوݨ والا؟ سوہݨیا، تساں تاں اے پچھیا ہے، میں اے آکھیا ہی کوئی نہیں، تساں فوراً فٹ دروازہ کھولیا ہے۔ راجن پور دے روشن ضمیر ہو، میں صدقے کھلیج پواں صدیق دے ناں۔